السلام علیکم۔ منی عزیزیں واجہیں بلوچ زانتکار، شاعر، گلوکار اور طرز بندیں واجہانی گونا منی سلام انت۔ و مرچی اے دیوان واجہ حفیظ دشتی ءَ ایر کتا و من داؤدی ءَ دعوت داتا کہ تو بیا منی گونا چند گپ وتی شاعری ءِ دور ءَ ریکارڈ بکن۔ مرچی واجہ حفیظ دشتی ءِ دیما من نشتگاں۔ منی اولی شعر کہ من ونتگاں وتی جوانی ءِ توکا، و دو شعر بوتگاں منی۔ یکے منا شے مرید کتے ہانی وتا، وابوں شپانی شتا۔ و دومی شعر بوتہ منی برزیں چنالا توتی ءِ مانیں، شریں چو ماہا نوکی جوانیں۔ اے سبزل سامگی ءَ جتا۔ بلے خیر، اے اولی شعر منی کہ سبزل سامگی ءَ کوئٹہ ءِ فنکشن ءَ درو گلوکار اتکا بوتگاں کراچی ءَ، کوئٹہ ءَ۔ سبزل ءَ اے شعر منی ونتا و باز نیک نیتی ءَ گوں ونتگے ہم، باز محبت ءَ گوں ونتگے۔ و دومی آ شعر منی، منا شے مرید کتے ہانی وتا۔ آ شعر منی یک دورے ءَ کہ جاڑوک ءِ دور ءَ، جاڑوک نام ءَ ہر نیمگ ءَ، گڑا مئے ہمدا ہمساہگے، مئے واجکارے کہودا اسا ءِ چکانی سوری ءِ دعوت ءَ ایوب ءِ و یارجان ءِ ہمدا دعوت داتگ اتاں، شفیع، ستار، جاڑوک و درائیں سازندہ گون اتاں گوں۔ گڑا یک شپے ما چہ بازار ءَ بوتگوں، پیداکوں بے وقتیں، بچاراں اے مردم نشتگاں ڈنا، کہودا صاحب ہم نشتگ گوں ہمودا، گوں مشن دیوان مجلس ءَ۔ و من چمودا منی راہ قدرتا منی کشک ہمے مردمانی کرا چہ گوزگا اتوں من، گڑا کہودا صاحب ءَ سر چست کو، منا دیستے، منا توار کو کہ داؤدی بیا، بیا تو ادا مرچی مئے کرا دیوانے بکن گوں۔ من پتر تو پدا واپس من شتوں اودا سلامی دات، درائیں مردماں، مہمانیں مردمانی گونا دست ملائیں۔ جاڑوک نوں چو دور تحتی سرا وپتگ و دیوان ءَ گوں ہوار نہ ایں۔ آ وتی وڑا وپتگ و چرتے جنگا ایں۔ گڑا ما اتکو شپی ستار ءِ کشا نشتوں۔ گڑا کہودا صاحب ءَ گو، داؤدی مرچی تو شپی ءِ دیما یک شعرے بوان وتی، تو تر ادا وسر وای مچانی بنا جنے۔ تو مرچی ادا شپی ستار ءِ دیما یک گانا ءَ بجن وتی کہ ترا بچاراں بزاناں کہ برے تئی ارزش چی بی؟ من گو واجہ آ و بلاہیں ہستی ایں، بلاہیں زانتکاریں مردمے ایں، منی چی مجال ایں ایشانی دیما شعر ءِ جنگ و سوت ءِ جنگ۔ گوشی بہرحال تو بجن۔ و شپی ستار پدا وت سکیں نیک نیتیں مردم اتاں ہم۔ گڑا ایشاں منا دست ایر کو منی کوپگ ءِ سرا، گوشی، نا داؤدی، تو ہچ فکر مکن، تو بگوش بس، ما انشاءاللہ ترا بالکل انچو حوصلہ ءِ گونا ہچ مگبرائیں، ما چشیں گلوکار نئیں کہ یعنی ما ترا طنز بکنیں یا ما ترا سبک بکنیں، تو ہر چیز زانے تو بگوش۔ گڑا شپی ءَ گڑا کہ ہما عمر جمالی ءَ توار کو تو رحمت بنجو والا تو اے سازندہ اتکن، شاں وتی ساز ماز شر کتنت، شروع کتنت تو بنجو ءَ کہ توار ءَ من گوشی نوں داؤدی تو وتی آواز ءَ ریکارڈ کن۔ گڑا ما ہمے شعر شروع کو کہ منا شے مرید کتے ہانی وتا، واب و شپانی شتا۔ کائے نیائے منی ارواہ و سائے، تو چونیا منا جادو جتا۔ منا شے مرید کتہ ہانی وتا واب و شپانی شتہ۔ دوستی نزانئے تو ہنگا کسانئے، دوستی نزانئے تو ہنگا کسانئے، سوجت منی بیحال کتہ۔ منا شے مرید کتہ ہانی وتا واب و شپانی شتہ۔ آخری مصرع کہ بجنی کتہ تو داؤدیا را، ہے کنو بیا ترا داراں پدا۔ بجنی کتہ تو داؤدیا را، ہے کنو بیا ترا داراں پدا۔ شعر کہ ہلیت، چاڑک پاد اتک تحت سرا چے گوشی کہ داؤدی صاحب، تو اے شعر ء پدا دوبارہ بوان۔ من گو جاڑک تو نوں منا طنز مکن، ہرچی من زانت من جت۔ گوشی نا، تو منی جگر گوشی سستگاں، تو داؤدی چی گپ جنگا ئے؟ پدا بجنے دوبارہ ہمے شعر ء۔ خیر، ما آئی گوشگ ء مطابق پدا دوبارہ ریپیٹ کو شعر ء را۔ پدا من جا گڑا نوں منا گوشی کہ تو چو بکن، اے شعر ء منا بدے کہ من وتی آواز ء اے شعر ء کوئٹہ ریڈیو اسٹیشن ء ریکارڈ کناں۔ ما عجیب حیران کہ تو سازگرے نئے، نہ تو بینجوے جنگ زانے، نہ تو دگہ ہرمنی و دگہ چیزی، تو اے طرز چون بنائینتا؟ تئی ہمے طرز ء منا کشتا کہ اے طرز ء بنائینگ یک بلاہیں استادی، تو چون بنائینتا اے طرز؟ اے مئے سازگراں، شفیع ستار ایں، مثلاً بلاہیں سازگراں، بلے اے ڈولیں طرز آہانی ذہنا نئے۔ و شما پہاڑی علاقہ ء مردم ء، شمئے ذہن قدرت ء دگہ رنگے داتا۔ من گو بہرحال، نوں من وشی و نہ وشی ء گوا، خیر، عوام ء مرضی ایں، بلے طرز ہمیشی دیما انت۔ گوشی بہرحال اے شعر ء منا بدے۔ گڑا شفیع ستار ء گو کہ ٹھیک ایں، یک شرطے توکا کنے ما، داؤدی شعر و آواز تئیگا فکس بی شر ایں۔ مئے آواز ء اے شعر آ پیم ء خوبصورت نہ بی کہ تو اے بجنے خوبصورت بی۔ بلے ساز کہ استیں موسیقی کمپوزنگ مئے بی اور آواز تئی بی۔ گڑا اے شعر جو استیں باز خوبصورت در کئے اے طرز۔ گوشی ٹھیک ہے، منا قبول ہے۔ گڑا خیر شام مجلس برخاست بو، گڑا ما پدا شتوں لوگا۔ گڑا صحبا کہ ما اتکوں، گوشی بیا کہ مردم شتگاں۔ بلے ما چٹ ہما شعر کہ استیں شپا لکھ دات آئی را۔ ہما شعر را پورا لکھت و پدا وتی دستخط ہم مان کت و من دا۔ من گو بچار منی شعر توکا جاڑوک دگہ غلطی، دگہ خلافی یا دگہ الفاظی چہ وتا مان نہ کنئے۔ منی شعر و ہمے الفاظاں کہ من وت ونتا، ہمے الفاظانی سرا ترا ادا کنگی ایں۔ اے نہ کہ تو دگہ پدا گپ یا ایشی رد کنئے، دگری مان کنئے۔ ما خیر، ما گوں تو واقف نہ اوں، بلے ما چونکہ شفیع ستار ءِ نام اشکتا کہ اے شریں مردماں، خانوادہ مردماں، او ایشانی کرا خلاف نہ بی، بلے تو منا ترسیں، بلے گوشی نا، نا، تو ہچ فکر مکن۔ تئی شعر ءَ ما انچو بنازیناں کہ تو وت یاد کنے۔ من گو ٹھیک ہے۔ گڑا اے شتاں کراچی ءَ۔ کراچی ءَ کہ شتاں اودا اے نوں وت مہ وت ءَ ایشانی اختلاف اے نوں۔ جاڑوک ءِ گونا۔ جاڑوک ءَ گوشاں کہ نوں بیا رویں، مرد شعر ءَ ترا اے شعرے داتا، نوں بریں ایشی ریکارڈ کنیں کوئٹہ ءَ۔ نوں جاڑوک ءَ اودا میکے کہ ما شمئے کمپوزنگ ءَ گوں شی ءَ ریکارڈ نہ کناں، ما آئی ءَ وت کمپوزنگ کناں۔ گڑا گوشتہ شعر ءِ توکا تو بچار، آئی ءَ اجازت نامہ داتا، آئی ءَ چی لکھتا، تو ہما شرطانی سرا بیا۔ او اے ڈولا ما ترا نئیلیں۔ گڑا شپی چون کن، شپی ءَ دگہ یک وسرکے بی بابو رزاق، بابو عبدالرزاق۔ آئی بھی آواز ہستے انچو، بلے اے شعر ءِ آواز نہ، قدرتاں اے نوں ہمانی وتی نوں کٹکا بازی ہیں، ایشی ءَ آ ٹیم ءَ ریکارڈ کمپنی ءِ دور ءَ۔ ایشی ءَ ہمے وتی وسرک ءَ زرت بو کراچی ریکارڈ کمپنی ءَ ہمے شعر ءَ را بابو رزاق ءِ آواز ءَ ریکارڈ کنائیں۔ خیر، ریکارڈ اتک، ریکارڈ ما گوش داشت، ما چارے اے شعر، اے مرد ءَ سک نقصان کتا منی، بلے خیر۔ گڑا نوں جاڑک ءَ ہمدا پدا حسد ءَ جتگ و وت تہنا شتہ کوئٹہ ءَ ہمے شعر ءَ را منی ءَ را ونتہ۔ بلے اودا پدا منی ہما نام کہ کہتے ہیں، بژنی کتا تو داؤدی ءَ را، ہے کنو بیا ترا داراں پدا۔ اے دوئیں الفاظاں مان نہ کنگوں۔ باقی آ الفاظاں انچو سنگاری شعراں انچو جنتے کہ یعنی سک خوبصورت جنتے۔ نوں یک روچی بیگہ ءَ ما نشتگیں یک سنگتی دکان ءَ کوئٹہ ءَ ما گپتہ، ہمے گانا لگگا ایں۔ اے مئے سنگت منگت ءَ مئے پارٹی ءَ ایشاں کوکار کتہ، اڑے داؤدی شعر شنگ مرچی ءَ۔ کوئٹہ ءَ چہ داؤدی تو کجا کدی دیم داتا اے؟ من گوشت اے گپ ءَ بل، اے من دیریں دیم داتا۔ گڑا شعر ءَ جنان، جنان، جنان آخری ءَ کہ نام ءِ الفاظ کہ کاینت، ادا بچارے نام نے۔ نوں اے بچک مچک درو گواہ گپتاں، ایشی چونیں کارے کتہ داؤدی، ایشی ءَ تئی شعر ءَ را زوال کتہ وا۔ من گوں اے شعر دوئیں نیمگاں چوناہا زوال ایں۔ آ گروپ ءِ نیمگا ہوں زوال ایں، ایشی نیمگا ہوں زوال ایں۔ بلے خیر، من روگا ہوں کراچی ءَ وت، آ ٹیم ءَ من ویلڈنگ ءِ کار کو۔ ما وتی سلنڈرانی پر کنگا کراچی ءَ شتوں، گڑا منی یک سنگتے دکاندارے، فدا حسین نام نے، ما نوں ہمے شتیں۔ ما شتیں کراچی ءَ، شپ ءَ ما داشت و سہب ءَ ما شتیں جاڑک ءِ لوگ ءَ۔ جاڑک درگیت۔ جاڑک نوں در اتکا چہ لوگ ءَ، انچو گھبرائینتا جاڑک ءَ کہ جاڑک نوں سک ملور ایں۔ داؤدی منی گناہ نہ، منی تقصیر نہ، تئی سنگتاں گوں من دھوکہ کتہ، من ترا گوئی گوں من دھوکہ کناں، چشیں پلانے۔ من گوں گڑا تو چو، گڑا منی حق تو چیا جتہ، منی شعر ءَ را تو پرچا چو کو؟ گوشی تو آ ریکارڈ اشکتہ کہ بابو رزاق ءِ آواز ءَ اے ریکارڈ بوتہ کمپنی ءَ؟ من گوں ہو، آ ہم اشکتہ۔ اے شعر آئی آواز ءِ شعرے نہ، اے طرز آئی آواز ءِ توکا چشیں چرو سانس نے کہ آئی طرزا ادا کت بکن۔ ترا من دا ہمے خاطرا کہ تئی آواز ءِ توکا کشش مانے۔ بلے تو چو کتہ، تو منی شعر ءَ را زوال کتہ تو۔ نوں منا گپت گلائیش کو بزگا چہ شرمندگی ءَ، منا گوشی منا معاف بکن، ما اے چمشانی زہرا کتہ، بلے من پدا دوبارہ رواں ایشی ریکارڈ کنائیناں۔ و اے رندا من چہ آ ساریگین ءَ ہم شرتر، خوبصورت تر انشاءاللہ من شعر ءَ تئیگا واناں۔ تو ہچ دلگران ہم مبو۔ نوں من گوں من چے کناں ترا، تو یک بلاہیں ہستی ئے مئے بلوچی زبان ءِ، تئی واسطہ نوں ما دگہ بدنمائیں الفاظ ہم استعمال کت نہ کنیں، بلے بہرحال دھوکہ بو گوں من۔ گوشی نا، تئی دھوکہ ءَ انشاءاللہ من خوش کناں ترا۔ گڑا خیر، ما بیا بریں لوگا، چاہ و آپ کنیں شمارا۔ من گو نا، ما چاہ و آپ تو کتا بس ایں۔ گڑا ما ہم سنگت پدا واپس اتکیں، وتی کارباراں شروع بوتیں۔ ما چہ کراچی ءَ کہ اتکیں، پدا ہفتہ ءَ بعد پدا ما ہما دکان ءَ ہمے سنگت ءَ گا نشتگیں، چہ ریڈیو ءِ توکا پدا ہما شعرے لگگا ایں۔ ہنچو ہمائی گوشگ ءِ مطابق ءَ جتگے، بلے اے رندا نوں سک خوبصورت جتگے۔ تا اخیر ءَ اینڈ ءَ تا نام کئیت، نامے گا سترا وانی، باز شر وانیتی، خوبصورت وانیتی۔ نوں من گو ہو، واقعی ادا تو ونتگ۔ یعنی منی اے دوئیں شعرانی اے قصہ ایں، یعنی اولی شعرانی۔ او اے برزیں چنال والا کہ یعنی سبزل سامگی ءَ را ما داتا، آئی ءِ ہم یک عجیبیں قصہ اے۔ انچو کوئٹہ ءَ یک فنکشنے بی بلوچی زبان ءِ، بلاہیں فنکشنے کراچی ءَ، کوئٹہ ءِ جندے وتی درو ہرچی کہ گلوکاراں، براہوگی، بلوچ، درست لوٹائینتہ دعوت داتگاں۔ نوں سبزل سامگی ہرچی اتکہ منی کرا کہ داؤدی بیا، منا اشاں دعوت داتہ اے پروگرام، بلے منی کرا ہچ چشیں موادے نے، چشیں شعرے نے کہ ما اودا بوانانے، منا پہ ما یکے دستے چاپے بجن۔ من گو خیر بی انشاءاللہ، مواد ہوں ترا رسی، من ترا دیاں۔ منی کرا یک شعرے ہستیں، ما ہمے شعرا وانا کانا، ترا چو الف بے پیما تر تو وانگے و نزانے، ترا من بلکاں بدیانے۔ تو یک ٹیپ ریکارڈکے گونڈیں شواز کن بیا، ما دو دو سترا واناں، ہما طرزے سرا الفاظاں، تو ہما دونا انچو ہما دوئیں الفاظاں وانا کن تاکہ ترا یہ یاد بہ بی۔ گوشی ہو، یہ گپ تی شر ہے۔ گوشی گڑا یہ دگہ روچی نا ٹیپ ریکارڈ آؤ، ما ہمے پیما دو دو سترا وانا کتا و ہما طرز مطابقا سبزل سامگی ءَ تاک پوریں شعر یاد کو۔ یاد کہ کو، نوں آ تاریخ نزدیک بوان ءِ فنکشن ءِ، نوں اتک منی کرا کہ ما باندا روگا ایں۔ نوں دستا بڈا بجا منی ءَ کہ من روگا آں۔ من گو تو برو انشاءاللہ تو کاروان ءَ پشت نہ کپے تو۔ گڑا ہمشیں ایک شتاں اودا، نوں شپا منی کرا ریڈیو کہ است، من ہمے ریڈیو دیما وتی ایر کو، باریں من چاریں مئے پہلوان چی کن۔ گڑا جنان جاڑوک ءَ جت، شفیع ءَ جت، ستار ءَ جت، آخر سبزل سامگی ءِ نمبر ات۔ سبزل سامگی ءَ کہ شعر ءَ رت کہ چست کت، مئے بچک مچک بلوچ بازیں ہمودا کالج ءَ وانگ ءَ، یونیورسٹی ءَ، اے درو اے شپ ءَ ہمودا موجود بہ۔ گوں اے شعر ءِ وانگ ءَ گوں ایشانی چیال من چراں رستاں۔ برزیں چنال ءَ توٹی یے مانے، شریں چو ماہ ءَ نوکی جوانے۔ انچو کہ تو کسان ئے، عمر ءَ تئی کم سالے، برزیں چنال ءَ توٹی یے مانے۔ خیر، شعر شما ونتا اشکتا، نوں ما مختصر آئی ءَ دو چار کڑی شمئے دیم ءَ گوشاں۔ شعر کہ ہلیت پدا بچکاں کوکار کو، دوبارہ، دوبارہ، دوبارہ۔ پدا سبزل سامگی پدا چہ سرا شروع کو۔ دوبارہ پدا ہمے شعر جت کہ یعنی بچکاں درستاں مزہ آتکا، دیوان ءِ مردم درو ہنچو سنسان ءَ من چارا ہچ آوازے نے کہ یعنی ما بگوشیں ہو یکے چیالی کنگا ایں، پیسکگی بہ بی، ہچ۔ بالکل آواز نی، سنسان اے گانا جنگا ایں سبزل۔ تاکہ اینڈ بو۔ نوں مزنیں دادے آ شپ ءَ گڑا سبزل سامگی ءَ رست گوں شعرا گوں۔ و ہما سبزل سامگی بو گڑا سرکپاں بو تاکہ دنیگا تک ہنگا سرکپگا ایں۔ و خدا حافظ۔